بلوچستان کے ضلع کیچ کے شہر تمپ سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ مسلم یعقوب کی رپورٹ کے مطابق، تمپ میں موسیٰ بلوچ کے گھر پر راکٹ حملہ، تین خواتین سمیت موسیٰ بلوچ کو زخمی کرنے کے خلاف آج بروز اتوار دوسرے دن بھی تمپ کے خواتین کی جانب سے احتجاجی ریلی ہائی اسکول تمپ چوک سے نکالی گئی۔ ریلی تمپ کے مین بازار سے ہوتی ہوئی لیڈیز مارکیٹ کے سامنے احتجاجی مظاہرہ کیا گیا۔ احتجاج کے دوران تمپ مین بازار جزوی طور پر بند رہا۔ دھرنے سے مظاہرین نے خطاب میں کہا اور مطالبہ کیا کہ تمپ قلعے پر ایف سی چیک پوسٹ کو ہٹایا جائے، جس چیک پوسٹ کی وجہ سے راکٹ آبادی میں آ کر گرتے ہیں۔ انہوں نے کہا کہ متاثرہ موسیٰ جاسم کے خاندان کو انصاف فراہم کیا جائے۔ انہوں نے نمائندہ گدروشیا پوائنٹ کو مزید بتایا۔ ریلی ءِ مقصد ہمیش، مارا بغیر مچینے چی مارا جنگا، مئے کرا پولیس اسٹیشن ہمے دی، تھانہ ہمے دی، ماشانی قریب ہمے لوگ انت کہ انگا مئے سر جنگا اگر جننت کہ ہمیشہ سر گزرنتی، چی عوام جنا، عوام سر جننتی۔ چند سال چی پیسر بھی ہمے دا یک حادثہ ہی بوتا، شہید شیناز ہم بیران کنگ بوتا، پدا ہم مرچی پدا ہمے حادثہ اتکا ماہکان بلوچ سرا۔ ادا چہ جننتی بلوچانی سرا، بلوچ وت غریب بزگی چی کام دے جننتی، بلوچانی گناہ مائر چی کہ کام دے بلوچانی جننتی، وتی انتظامیہ سرا بھی جننتی۔ ہاں، بمب چور کنا جنا، مردم یہ علاقہ تو کچھ کاٹ دیا ہاں۔ ہمیں واسطہ بمب چور جنگا، بمب چور کا وجہ نہیں۔ مئے وتی وطن ہے، مئے وتی وطن ہے، نشتگاں پابیاں برو وتی ملکا۔ کے، کے؟ اول گپ شی سرکار چشیں کاروائی مکن، اگاں آ کاں ایوڑے علاج ما نہ لوٹ۔ آ وشی من جنان پد علاج کناں، چشیں علاج مارا ضرورت نہیں۔ اول گپ شی ما جان اگاں جان ہمائی آئی جنگ بیتیں، برو ہمودا وتی تیر و بمب گواری، ہمودا تو بگواری نی۔ ادا مئے بلوچانی، مئے مات گواران سرا عید ماہ روچان تا بمباری مکن۔ مرچی آئی مات بوتا، بعد من ماتیں۔ کوشی پورے بلوچستان مات گواران سرا بمب گواری بیتیں۔ اے وڑے علاج ما ہچبر نہ لوٹیں۔ اے پدا یک شپے، دو سے شپے گپے کہ ادا بچے آواز، بچے بمب دور جا بوتے، یکے لوگے دیما، اے لوگے دیما، موسیٰ نامے بوتے، جنو چکا زخمی بوتے، بمب ہماری لوگے سرا کپتا۔ او ما ہمے گوشگ لوٹیں سرکار ءَ کہ اے بایدیں وڑیں حرکت مہ کناں۔ یک پیسر 2014 ءِ گپ کہ ایشاں وتی ہم واٹر گولے دور دا، او ہمے بچے گشے بمب ءِ وجہ یکے دو کس شہید کنگ بو۔ دو کس پیسر شہید کنگ بو، مرچی ہمیشی بچتگ ءَ، اللہ ہمیشی بچتگ ءَ کیت۔ بایدیں ما ہمے گوشگ لوٹیں اے وڑیں حرکت مہ کناں۔ اے اگاں جنت وتی سرا دور بیت، ایشاں ادا جتا، ایشاں آ پشتانی وتی بچے مردم بوتگ، وتی مردم ءِ سرا دور بیت، بلوچ عوام غریب ءِ سرا دور دا۔ اے دو غریبی مرد، ایشانی سرا کہ تو بابا بابا دور دے، ایشانی نیچو بچے زار ماری کجا کہ علاج وتی بکنا۔ اے بلوچ قوم اچو بزگ چو نارے دارا تو کجا چی باری کاری بزا۔ تو شما ادا بام بام دور دے، ایشی وجہ اچو علاجی دار نیست، ما ہمے گوشگ لوٹا۔ مظاہرین نے بعد میں پولیس تھانہ تمپ کے سامنے آ کر شدید احتجاج کیا۔ اس دوران ایس ایچ او نادل کمال اور تحصیلدار عابد بلوچ نے مظاہرین سے طویل مذاکرات کر کے ان کے مطالبات حکام بالا تک پہنچانے کی یقین دہانی کی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔